مشتركي سبورانيت في الفيديو هذا باش نعطيكم ان تي رابيل دو كور سور شابيتر اكتيفيتي دون ان روبير. جوست رمارك صغير، راني اللي باش نحكي في الشابيتر هذا ماهوش حاجات جديده عليكم، شفتوها في النوفيام اني في الوتيام اني وحتى في الستيام اني، ولكن بيان سور نحن توا البروميير اني معناتها بالفرنسيه وفي لي فيديو الموجودين في سابورانيت بالنسبه للنوفيام اني والوتيام اني والستيام اني ديما انا نعمل لكم ليزون ما بين لونسينيومون دو باز ولونسينيومون سكوندير باش تعرفوا انه راهو الرياضيات مسترسله، وانه انا ديما نحكيكم معناتها الحاجه هذه راكم باش تشوفوها في العام الجاي باش تشوفوها في العام اللي بعده. فوالا دونك انتم كان حسيتوا رواحكم معناتها عندكم حاجات ناقصين فيها في لونسينيومون دو باس نجموا تشتركوا في فيديوهات سابورانيت ومعناتها وتقووا المكتسب المعرفي نتاعكم في الرياضيات على خاطر هي حاجات مربوطه ببعض. فوالا دونك اول حاجه باش نشوفوها احنا لهنا باش نشوفوا لا نوسيون دون دووات غرادوي. دونك شو معناتها دووات غرادوي؟ ب احنا شفناه قلت لكم قبل واللي هو المستقيم المدرج. فوالا انا وقت نقول الكلمه هذه معناتها كل شيء جاي معناتها كل شيء تفكرتو سي سور معناتها حاجات مربوطين بالدوات غرادوي. دونك une droite graduée est un repère de dimension 1. Donc c'est un repère. De dimension 1. B. دونك لهنا ردوا بالكم راهو يلزمنا نحترموا ليشيل اللي عاطيهولي. ساعات ليشيل اللي يمبوزيها ليك في لي زيكسيرسيس ساعات انت تختار ليشيل. فوالا دونك هذا هو الدوات غرادوي تكون هكايا سا باغ اكزومبل دوات اكس بريم اكس. دونك عندنا لهنا لو بوان دونك لهنا le point 0 ou bien O. L'hné a indi, bien sûr, n est normal, n échelle, puis nous chiffre 1 cm. Donc, il y a le point I. Donc, l'hné 0, le O est capable à 0, le I est capable à 1, le bar est 2, 3, mais l'hné a indi, le moins 1, le moins 2, bien sûr, nous chiffre 1 cm, donc le moins 3. إذا كان مشيت ب 0.5 سنتيمتر ردوا بالنا كلها تبدا ب 0.5 سنتيمتر. اوكي دونك لهنا لو بوين او دابتي 0 هي لوريجين دو روبير. دونك لو بوين او دابسيس هذا يسمى ابسيس. دونك دابسيس 0 اي لوريجين دو روبير. المركز نتاع لوبير نتاعي. لو بوان اي دابسيس 1 اي لو بوان يونيتير. دونك هذه لوريجين وهذه لو بوان يونيتير. فوالا اوكي دونك هذا هو هذه هي دوات غرادوي. دونك كيما قلت لكم معناتها شفناها قبل جست لهنا نعملو في ان رابير بالفرنسي. نتعدى للحاجه الثانيه ولي روبير بلون. كيفاش يبدا الروبير نتاعي؟ سي ان روبير دو ديمونسيون 2. دوات غرادوي ديمونسيون 1 ولو روبير بلون سي ان روبير دو ديمونسيون 2. Donc, qui fait si vous m'ajoutez, par exemple, c'est un des. Donc, bien sûr, on a fait le mat, on a quelques types de repères. On a dit qu'on fait le paragraphe qui va être tout de suite. Ben, je n'ai pas fait le mat. Fait l'origine O. Ok? Donc, il y a X, bien sûr, X prime. من هنا عندي y prime. قلنا عندنا لهنا لوريجين دو روبير او وعندنا دو دروات غرادوي نون باراليل عندهم ميم اوريجين او اللي هما شنو هنا x prime x y prime y سو سون دو دروات غرادوي. ب الغرادياسيون لهنا بالنسبه لx prime x نحافظ على مثلا اذا كان خديت نمشي بال1 سنتيمتر نمشي بال1 سنتيمتر. y y prime مش باللازم عليا ناخذ لو ميم ايشيل.
اوكي دونك انا جبت نمشي ب 0.5 سنتيمتر انا وشنو نحب مي لهنا باش نمشو احنا بال 1 سنتيمتر في لي دو دروات غرادوي voilà donc هذه هي لو بوين اي وهذه هي لو بوين جي هنا عندي 1 وهنا عندي 1 اوكي 2 3 moins 1 moins 2 moins 3 1 2 3 moins 1 moins 2 moins 3 انا كي نخو بوين ام لهنا دون لو روبير انترن هذه هي لو بوين ام لي كوردوني نتاعها نقرا نحط نتاع ديك قبل اللي هي 3 نتاع لي كريك 3 كي نخو انا لو بوين ان باغ اكزومبل هذه لو بوين ان de coordonnées بالنسبة لx2 بالنسبة لy moins 3 ok voilà donc لهنا bien sûr عندنا le point M عندها couple couple donc لهنا abscisse et ordonnée suivons x ils sont les abscisses ou suivons y ils sont les ordonnées donc par convention هذه حاجة متفقين عليها في الرياضيات donc la droite gradué OX, droite à dire, ou la X, X prime, liée à la droite horizontale, donc, est l'axe des abscisses. Ok? Et la droite, ou la droite à dire verticale au Y, Y ou bien vertical et l'axe des ordonnées. Ok, voilà. Donc, les notations, là, on a le repère interne, donc il s'appelle OIJ, donc OIJ, donc le repère. Donc, l'esprit interne, bien sûr, elle est l'origine. O est l'origine. On a deux points unitaires, là, I ou J. Donc, I et J, deux points unitaires. Voilà. Z a dit le repère O, I, J. شنو الاي وشنو جي هذا هو لو فيكتور اي و سا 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 سي لو فيكتور جي يتسمى اوريجين دونك اي فيكتور يونيتير نجم نعرفو بالاوريجين والاي اي جي دو فيكتور يونيتير شنو معناتها فيكتور يونيتير فيكتور يونيتير معناتها لونغور نتاعو والا نورم نتاعو ايغال 1 دونك نورم دو اي ايغال نورم دو جي égal à 1. Et de chumanta, vecteur unitaire, bien sûr, fait le repère interne. Bien, goûtez que je vous dis comme les types de repères. On a un repère quelconque. Par exemple, c'est un repère quelconque. Donc, par exemple ça c'est J donc c'est un repère quelconque on a repère normé je m'entends normé OI égale OJ mais ne sont pas perpendiculaires les deux droites graduées هذه هي الاي هذه هي الجي بيان سور سا سي او عند او اي ايغال او جي يتسمى روبير نورمي عندنا روبير اورتوغونال لي دو دروات غرادوي سون بيربوندوكولار او بيان لي دو فيكتور سون اورتونورمي اورتوغونو باردون دونك لهنا مي الاي هذه الاو هذه الاي والجي ماهمش ايغو ولكن لهنا عندنا اونغل دوغوات هذا يتسمى روبير اورتوغونال
وعندنا تيب الاخراني نتاع الروبير واللي نخدموا بيه معناتها لهنا ديما في لي زيكسيرسيس بون راهو اذا كان امبوز عليك هو ان روبير parmi les repères الاخرين تخدم به دونك عندي لهنا الاي باش نمشي ب 2 سنتيمتر هنا وعندي لهنا جي كيف كيف 2 سنتيمتر دونك سا سي لو بوين اي سا سي لو بوين جي سا سي لو بوين او وعندنا الاو اي ايغال او جي معناتها عندي زاويه قائمه وعندي الاو اي ايغال او جي سي تان روبير اورتو نورمي اورتو شو معناتها اورتو نورمي معناتها روبير اورتوغونال روبير نورمي على فوا تي فوالا هذوما لي تيب نتاع لي روبير نتاع دونك مادام حكينا على روبير وحكينا على فيكتور باش نتعدى للنقطه المواليه واللي هي كوردوني دان فيكتور احنا نعرفوا الكوردوني دان بوان تو باش نشوفوا الكوردوني دان فيكتور كيفاش نطلعوا في الروبير انا عندي روبير اورتونورمي باش ناخذ الروبير نتاعي هذايا اوكي باش نمشي بال1 سنتيمتر باش ناخذ ان روبير اورتونورمي ان سنتيمتر في معناتها على الاي غريك و 1 سنتيمتر على الاكس سا سي لو بوين اي سا سي لو بوين جي سا سي لو بوين او بيان سور هذا الاكس وهذا لي غريك ب احنا توا باش نشوفوا لي كوردوني دو فيكتور ا بي فيكتور ا بي بيان سور ديفيني بار دو بوين اللي هما الا والب انا باش ناخذ لو بوين ا دو كوردوني 2 2 هذه هي لو بوين ا باش ناخذ ان اوتر بوين ب دونك باش نشوف لي كوردوني باغ اكزومبل دونك لهنا باش ناخذ 2 اي دمي اوكي من هنا باش ناخذ 5 Donc, il y a le point B. Alors, le vecteur interne ou le vecteur AB. Ok. Et là, je trouve les coordonnées du vecteur AB dans le repère O, I, J. Donc, A a les coordonnées internes ou B a les coordonnées internes. Donc, A, de coordonnées XA, YA, et le HUMA, l'énergie 2, 2, ou le B, de coordonnées XB, YB, donc B de coordonnées 1, 2, 3, 4, 5, ou suivant Y, donc 1, 2,5. B. Alors, le vecteur AB de coordonnées XB moins XA et YB moins YA, tout simplement. Donc, on termes l'application directe. XB, c'est-à-dire 5 moins 2, et YB, 2,5 moins 2. On trouve donc le vecteur AB de coordonnées 3 et 0,5. Ok, à demain. Les coordonnées d'une autre vecteur. Donc, dans un repère, l'on est orthonormé, le repère interne OIJ, il a deux points A et B. Bien sûr, deux points A et B, puis il y a un vecteur, ou on a les coordonnées du vecteur. Mais dès que ces deux points sont un vecteur, donc, il y a une longueur ou une distance. Qui veut dire la longueur AB. Donc, AB égale racine carrée de XB moins XA au carré plus YB moins YA au carré. Voilà, donc à retenir, allez. Bien sûr, dans un repère tout normal. Et à retenir. Pardon, kif, mehi. Bada le point l'achlanie fil le résumé terne, où il y a le milieu d'un segment. Et on a dit deux points A et B, donc bien sûr A défini par XA, YA, ou le B défini par XB et YB. D'accord? Les abscisses et les ordonnées. Donc, un abscisse au point I, il y a le milieu de AB. Alors, XI quoi égal? XI égale XA plus XB sur 2 et YI égale YA plus YB sur 2. Voilà, et donc les coordonnées du milieu d'un segment. Okay? Voilà, par exemple, un abscisse au A. Juste, je n'ai pas A de coordonnées 5
et 3 demi. Je ne roule B de coordonnées, donc 9 demi et 6. Donc, I, milieu de AB, donc I, XI est quoi égal? XI c'est 5 plus 9 demi, XA plus XB sur 2, égale, on a même dénominateur, donc 10 plus 9 sur 2, sur 2, qui est égal à 19 sur 4. Et YI égale donc 3 demi plus 6 sur 2, donc 3 demi plus 12 sur 2 sur 2, qui est égal 15 sur 4. Alors, I de coordonnées 19 sur 4, 15 sur 4. Ça, c'est le milieu, I est le milieu du segment AB. Voilà. انا هكايا نكون كملت الغابيل كور تابوني على سابورانيت فما بليزيور اكزيرسيس اللي ان شاء الله معناتها باش تفهموا بهم الشابيتر كوم الفو